Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Tata bachu. Tachu pata ich paran an posh tili yeli van posh. Te tu khuli paran kitab kosher kitab sap number 7. Sap number 7. Te yus ye clip tay bushu atma uchu te varya jangli janavar. Emi zikir shi yem karan Yat sab kısmaz, yat para asmaz, yusa isparo az. Ze yimşi vanan. Doyum para asmaz. Van şu canavarın hund malun. Yeğik paşın, sahan, şalın, hanglın, haptın, turus, kaçın, betri canavarın hans. Çapın jay. Vanan maz şi siv çarvayı gası kevan. Van şi zeminuk husun hurravan. Laktis para asmaz şi bade Kat vana ye ze yimti jangal şu atma şu asan yegi paşın yani yegi hayvan paşın ko hayvan hayvanat şu asan atmaz jangli canavar şu asan atmaz hayvan tamaz yimti bu şu bu in atkil bimaz yatmaz su şu şal şu hangul şu hapot ya hış şu ruş kaç şu şu yim şu at jangles anda rozan yani yif şu man yas çapan jay. Maksat şu ye zi ış uçan zi kün saat çutu uçan vaka go zi jangli janavar sa ya sa bastiyemiz. Emek yasi maksat şu ye zi yaman şan janglas mızdi ut favorable mahol meylan ki ta yata jayim janglas mızdi man favorable mahol basi Dennis Forestation çıkasan ta jay şan yam bon vasan ki maga yata jay insan sız müdakhil diga sayın çiyemen yaman imşi biçeri pata bon kun bastiyan kun واپس وسان کیاجی جنگل شیمان ہنن خالی کرن تو مطلب چھ یہ زی جنگل ہن چھ بیا کا فائدہ یم چھ تحفظ دیوان یم چھ پروٹیکٹ کرن جنگلی جانورن حیوان تہ بیچ وایرا یم یم حیوانات یم آسان چھ یم چھ اتھی بسان اتھی جنگلس مز یلی جنگل آسن تلی روزن یم وحشی جانور یم جنگلی جانور یت مس لیپارڈ باقی چیز یم چیتا یم چھ یم روزن جنگل یم مز تاکہ یم وسن بستیان کن کی تو یم کرنا نقصان آتی کی ہم پچھو بیکس پیراگرافس مز ٹاٹو بچو وان چھو آن دیوان یم چھو زمین اس روڑ گسن نش بچاوان ہت بدی ویری چھو لگان زمین اس پیٹ میچ ہندس تات پیٹ مستا ہس تیار گسنس یت مز بیول زورانش تو فصل وابدانش سالایت آسان چھو مقصد یہ زی دپان یوسف سیم وان چھ یم چھ زمین اس رڈ گس نش بچاوان یعنی زمین چھ گسان رڈ مگر یم وان چھ جنگل چھ مشات بچاوان یوس کیا یوس زمین نش پیتم پیتم تا چھ آسان یش سٹھا مالول آسان بڑ قیمتی آسان چھ تے ی کیا چھ قیمتی آسان ات من چھ فصل وبدان زیاد صلاحیت آسان اور یم چھ یم وان تھاوان ات پیٹ مست ہس محفوظ ایلی چروک رود لاگان چھو زمین رو کی تاہ چھو روڑ گسان زمین چھو پھانٹ گسان کل چھو رود مولوکین پانس اندر شپراوان کل چھو رود مولوکین پانس اندر شپراوان آچھن یم زمین پیٹ زور سان وسن دیوان تیت پو چھو رود وین زمین اس مز دخل گسان تا آب چھن زائی گسان وین یم سات ٹاٹے بچو رود پیوان چھو کلین ہند چھ ابیا کا فائدہ یم چھن یہ رود چھ رفتار آسان چھ چروک رود یعنی رود چادر یم سات وجہ رود وسان چھ تے یم چھ امیچ رفتار رکاوان تے اس پوٹن چھ یہ رود چھ ہنے نی بون وسان بی چھ بیا کا کھشت امی کی مول آسان چھ کلین ہن یم چھ شرپراوان ات زمین اس اندر ات رود اس اس پوٹن چھ نی رود اس دیوان یم بون وسن کی تے سوالاب نی چھ یا سی لوکن بچاوان ییلی رت کالی زمین دادی خاطر سٹھا سگ ضرورت آسان چھ گریشم سیت چھ کل ہوکان زمین تلک آب چھ کلن تو ناگن ہند آب ستر ڈنج تھونس مز مدد دیوان تو خشک سلی چھن اثر کران ون یم سات رت کول یوان چھ زمین دادی خاطر چھ اسہ آسان آب ضرورت ٹٹھ بچو زمین اس اندر لاگن چھ تھل چھ لاگن باقی یم فصل چھ اسہ وبدان خاطر آب چھ پیوان ضرورت مگر گریشم کراج چھ آسان زبردست گرم چھ آسان آب چھ نہ اسہ اویلیبل آسان کی یعنی رود چھ نہ پیوان اکثر کی تات موسمس مز مگر
یہوے آب یس کُلیو مول ہند ذریعہ زمینس اندر شرپرومت یہوے آب پتہ کلان ہند ذریعہ نالن ہند ذریعہ ناگن ہند ذریعہ نیران تو یہوے اس آب لگان اس پتہ ضرورت زمینس اندر تو اس پہ خشک سلی گسان کی ون ہند گین باڑو دار تو مول دار کل سہلاب زور کم کرنس مز مدد کران رود ون ونو مز است است پتھن کن وسان تک کل گنر تو مول ات زور سان بن بسن دیوان یت پہ رود ون زمینس مز سزان تو شرپان ام عمل سب کھسن خطر کم گسان کت صاف زل کل زمین پٹھم مزل تہ بچاوان سہلاب خطر کم کران ریت کال آب سوتھر ڈنجہ تھوان تیل سنس زمینس مز رت پہ فصل بوان تو ٹھٹ بچو اس پور آز زمین اس زمین پٹھم سان بڑا قیمتی ات بچاوان یم کل کیاز اگر رود تت زمینس پہ پیوان یت پہ کل آسان کی تر پہ پٹھم تہ اس قیمتی آسان مرول آسان یہ ضائع گسان یہ بن وسان مگر یت جائیں کل آسان لگت تر جائے رود رکان ام سمو کلو ستن تو امچ رفتار کم گسان سہلاب چھ کی اور زمینس اندر آب جمع گسان تو ات پہ خشک سلی گسان کی کیاز یہ آب ریت کال لگان اس ضرورت اور بیس کیا گسان کم بیس یہ سہلاب خطر کم گسان تو ات پہ ونو اس ہر سال تو ہر حالس مز کل سانہ خطر سٹھا مفید تو فائدہ مند کیاز یمو چیزوں سے اس چاہے ہوکے آس خشک سلی آس ام نش بچا سہلاب نش بچا زمین بنجر گس نش بچا اس کیاز یہ آب تھا ہر ہمیشہ میا تو ات پہ ونو اس کل کتیا سانہ خطر فائدہ مند اس پہ ان جنگلن ہن راچ راوٹ کریں تو پتہ رود یہ ٹھٹ بچو لاسٹ پیرا اخ لکٹ یم گئی ان شاء اللہ پگہ تو توتان دیو اجازت بیہ خدا سوال وسلام